بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق ہک خصوصی پیغام دے نال تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ گزارش اے کرݨی ہے کہ اڄ شام کوں میݙی ویڈیو کائنا ہوسی، تساں بھالا رکھیندے رہندو۔ اوندا ریزن اے کہ اساں تھوڑی دیر تک ہک صلح دا پروگرام ہے، اوندے وچ ویندے پیوں۔ عزت دا معاملہ، اوہ صلح ہے جیڑھی، او ہے اتھوں کنے کافی دور، اور اوندے توں ٹائم لڳ ویسی۔ اوں پاسے ٹیلیفون دے سگنلز وغیرہ ہی کائنی ہوندے۔ ایں واسطے میں آکھیا سڄݨ بھالے دے وچ رہسن، انتظار کریندن۔ دعا کریسو کہ اساں اے جیڑھی صلح دے اتے ویندے پیوں، اللہ کرے تھی پوے، کیونکہ جھیڑے شر جیڑھے ہن نا، اے مکے ہوئے ٹھیک ہوندے رہندن، تے ٹھاہی کوں مہانگا کہیں نہیں آکھیا۔ سارے جیڑھے لوگ کوشش کیتی نے، جیڑھے انہیں کوں ٹیبل تے گھن کے آئن، اللہ انہیں کوں سرخرو کرے۔ اور اے ہک وسیب دا جھیڑا ہے، وسیب دی ہک مسئلہ ہے، اللہ کرے اے جیڑھا ہے ٹھیک تھی ونڄے۔ میں جیندا بچ ڳیوم تے کل ولا تہاݙے نال اے تفصیلی حال احوال نال، ویڈیو نال حاضر تھیساں۔ نہ تے فی الحال جیڑھا ہے نا، ایہو میسج تہاکوں ݙیوݨا تاکہ بھالا نہ کرائے۔ اڄ میں ویڈیو نہ بݨا سڳساں تہاݙی خدمت دے واسطے۔ اللہ تساں ساریاں کوں خوش رکھے، وسدے رہو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨا نہ بھلائے۔